ترجمانی کرنی ہے تو پھر انہاں کولوں سیکھو جنہاں اسلام واسطے مارا بھی کھا دیا اسلام دے ترجمان وہ نے جڑے اپنے سامنے لاشاں دیکھ کے اپنے ساتھیاں دیاں پھر بھی حضور دے نعرے لاندے رہے اے تہاڈے سامنے بیٹھے نے مسلماناں دا ترجمان طاہر اشرفی نہیں جڑا ہر جناب اعلی آون والی گورنمنٹ دے اندر جا کے بیٹھا ہوئے اور جدوں بھی انہیں بولنا ہے اسلام دے خلاف ہی گل کرنی میں تے اندے ہر بیان دے اوتے وہ یاد آ جاندا ایک بندے دی کتی مر گئی تے وہ بڑا رویا کسے کہ یار کیوں رونا ہے کتی سی نویں آ جائے گی کہنا نہیں ہے کہ یونیک کتی سی اندی سب تو وڈی کوالٹی ہے میرے رشتہ داراں نوں پیندی سی ਇਹ ਕਿਸੇ ਹੋਰ ਨੂੰ ਨਹੀਂ ਸੀ ਪੈਂਦੀ ਇਹ ਸਿਰਫ ਮੇਰੇ ਰਿਸ਼ਤੇਦਾਰਾਂ ਨੂੰ ਪੈਂਦੀ ਸੀ ਤੇ ਗੱਲ ਇਹ ਹੈ ਕਿ ਇਹ ਵੀ ਜਦੋਂ ਪੈਂਦਾ ਇਸਲਾਮ ਨੂੰ ਜਾਂ ਇਸਲਾਮ ਦਾ ਨਾਂ ਲੈਣ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਪੈਂਦਾ ਇਹ ਸਾਡਾ ਤਰਜਮਾਨ ਨਹੀਂ ਇਸਲਾਮ ਦੇ ਤਰਜਮਾਨ ਉਹ ਹੀ ਹੋਣਗੇ ਜਿਹੜੇ ਇੰਜ ਹੱਥਾਂ ਦੇ ਅੰਦਰ ਹੱਥਕੜੀਆਂ ਹੋਣ ਸੱਤ ਮਹੀਨੇ ਬਾਅਦ ਜੇਲ੍ਹ ਚੋਂ ਨਿਕਲੇ ਤੇ ਨਿਕਲਦਿਆਂ ਸਮੇਤ ਪ੍ਰੀਜ਼ਨ ਮਹੀਨੇ ਚੋਂ ਨਾਰਾ ਲਾਏ ਤਾਜਦਾਰ ਖਤਮ ਨਬੂਵਤ ਜ਼ਿੰਦਾਬਾਦ।